بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے توحید ءِ دومی موضوع انت اور مرچیگیں موضوع ءِ تہا ان شاء اللہ العزیز ما ہبر کنیں کہ توحید ءِ معنی چی انت اور توحید ءِ اقسام چی انت اور چتو کہ ہستیں مردم یا انا آ کجام فرقہ آں کہ اے توحید ءِ اقسامانی تہا گمراہ بیتگ انت و پرچی و چی واسطہ گمراہ بیتگ انت۔ بہرحال عزیزان محترم، مرچیگیں موضوع کہ ہستیں سکیں مہمیں موضوعے۔ انگا مروچی ما اے موضوع ءَ کہ سرپد بیتیں تو دیمے موضوعات و دیمے دروس کہ ہستاں ما درست ان شاء اللہ العزیز سرپد بیں۔ دعا انت کہ اللہ تبارک و تعالی مارا شری سرا بیان کنگ ءِ توفیق بداں و گوشداروکاں شری سرا اے موضوع ءَ سمجھگ ءِ توفیق ءَ بدنت، آمین رب العالمین۔ توحید کہ ہستیں، توحید ءِ معنی ہمشیں افراد اللہ تبارک و تعالی بالعبادہ۔ افراد اللہ تعالی بالعبادہ بمعنی کہ اش معنی ہمشیں کہ ہر یک عبادتے، ہرچ وڑیں عبادتے کہ ہستیں انسان کنتے، آ خالصاً اللہ ءِ واسطہ انت۔ آ اے عبادت ءِ تہا کس ءَ گوں اللہ ءَ شریک نہ کنت۔ ہرچ وڑیں عبادتے کہ انسان کنتے، آ اللہ ءِ واسطہ انت۔ اشی معنی ہمشیں کہ توحید۔ توحید ہمشی ءَ گوشگ بی۔ و لا الہ الا اللہ ءِ معنی ہم ہمشیں عزیزان محترم، توحید۔ گوشنت کلمت توحید، لا الہ الا اللہ ءِ معنی ہمشیں کہ لا معبود بحق الا اللہ، معنی کہ معبود جو برحق ایں، معبود حقیقی، معبود برحق اللہ تبارک و تعالی انت، اور اللہ ءِ سوا جو ہرچ وڑیں معبود کہ ہستاں مردماں وت جوڑ کتگاں، اے درو باطلیں معبوداں۔ اے لا الہ الا اللہ ءِ معنی انت۔ اور توحید ءِ معنی ہمشی نی گوستگا، توحید کہ ہستیں آئی ءِ سے اقسام انت۔ اور اے توحید ءِ سئیں اقسام کہ ہستاں، پد دیما ان شاء اللہ کیتیں تفصیلاً، اے چہ قرآن و اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ سنت ءَ چی زیرگ بیتگاں۔ تو عزیزان محترم، توحید ءِ جو اولی قسم کہ ہستیں، آئی ءَ گوشگ بی توحید الربوبیہ۔ یا انا توحید ربوبیت۔ توحید ربوبیت ءِ معنی ہمشیں کہ افراد اللہ تعالی بالخلق والرزق والتدبیر والاحیاء والاماتہ وتدبیر الخلائق۔ اشی معنی ہمشیں عزیزان محترم کہ انسان ہمے چیز ءِ اقرار ءَ بکنت کہ اللہ تبارک و تعالی خالق انت، اللہ تبارک و تعالی رازق انت، روزی رسان انت، اور اللہ تبارک و تعالی نفع دیوک و نقصان دیوک و زندگ کنوک و کشوک درست اللہ تبارک و تعالی انت۔ اشیا گوشگ بی توحید ربوبیت۔ لیکن عزیزان محترم، ہر یک انسانے اشیا انگا اقرار بکن، اشیا ثابت بکن، ای توحیدا آ مسلمان نبی۔ چی واسطہ؟ پرچا کہ ای توحید کہ ہستے ربوبیت، کافراں ہم اشی اقرار کتا، کافراں ہم اشی اثبات کتا۔ تو کافر کہ ہستاں، آیاں ہم اشی اقرار کتا، ای توحید ءِ۔ انچو کہ اللہ تبارک و تعالی قرآن مجید تہا بازیں جاگہے ارشاد فرمائینیت، انگا شما ای کافراں جست بکنے، ولئن سألتهم من خلق السماوات والارض لیقولن اللہ، آیا شما اے کافراں انگا جست بکنے کہ اے زمین و آسمان کیا پیدا کتگاں؟ دگہ آیت تہا اللہ تبارک و تعالی ارشاد فرمائینت، انگا شما اشاں جست بکنے کہ روزی رسان کئیں، رازق کئیں سبحانہ و تعالی، اور آسمانا چہ ہور نازل کنوک کئیں۔ ہر چوڑیں جو توحید ربوبیت جست کہ ہستاں، انگا اشاں مردم جست بکنت، اے کافرانا اے ڈائریکٹ گوشاں کہ اللہ ایں۔ تو ادا زانگ بی کہ ہرچی اشی اقرار کنت آ مسلمان نبی۔ باید انت کہ آدگہ اقسام ہستاں، آئینی ہم اقرار بکن، آیاں ہم ثابت بکن۔ تو اے کہ ہستا عزیزان محترم توحید اولی قسمہ گوشنت توحید ربوبیت۔ و دومی قسم کہ ہستیں عزیزان محترم، اے جو ہستیں مہمتریں قسم کہ ہستیں تو اے دومی قسم انت۔ اور گیشتریں جو مسئلہ مسائل پیدا بیتگ انت و اللہ تبارک و تعالی پر ہمے توحید واسطہ، ہمے دومی قسم توحید واسطہ پیغمبر رسول دیم داتگ انت۔ اشیا گوشگ بی عزیزان محترم توحید الوہیت، انچو کہ اشی معنی ما بیان کتگا کہ توحید معنی چی ایں؟ افراد اللہ تبارک و تعالی بالعبادہ۔ ہرچ وڑیں عبادت انسان کنتے، آ خالصاً اللہ واسطہ بی بی۔ معنی چی ایں؟ معنی ہمیش ایں کہ انسان نماز وانی، یا انا دعا لوٹی، یا انا حج و عمرہ کنت، یا انا قربانی، یا انا ہرچ وڑیں قربانی کہ ہستیں، ہرچ وڑیں قولے کہ ہستیں، نذر و نیاز و قول و صدقہ و خیرات درست کنتے خالصاً اللہ واسطہ۔ اشانی تہا کس ءَ گوں اللہ شریک نہ کن۔ مانا کہ لہتیں مردم شما گندے مرچاں مسلمانی چیزے تہا افسوسیں کہ مبتلا انت، غیر اللہ واسطہ نماز واننت، غیر اللہ دعا کننت، غیر اللہ واسطہ ذبح کننت، غیر اللہ واسطہ نذر نیاز کننت، غیر اللہ واسطہ صدقہ و خیرات دینت۔ اے درو کہ ہستیں عزیزان محترم شرک تہا شمار انت۔ اے توحید الوہیت ءِ بالکل خلاف ایں۔ ہمیش واسطہ عزیزان محترم، اللہ تبارک و تعالی پیغمبر و رسول دیم داتگاں ہمے توحید ءِ واسطہ۔ اور اے توحید کہ ہستیں عزیزان محترم، ایشی تہا انچو کہ ما گوشتگا کہ خلاف و مسئلہ مسائل درو ہمیش تہا پیش اتکگاں۔ انی مثال طور پر اگاں ما بچاریں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وہدے کہ کوہ جبل صفا ءِ سرا، کوہ صفا ءِ سرا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم سر کپت و درستیں قریش جو قبیلہ ہستاں تواری کتاں، انچو کہ مسند الامام احمد ءِ حدیث ایں، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم درست جمع کتاں اور گوشتی، حدیث بہرحال چو کمکے دراج ایں، لیکن حدیث ءِ جو شاہد ہستیں، حدیث ءِ معنی کہ ہستیں، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، درستانی واسطہ گوشتی، قولوا لا الہ الا اللہ تفلحوا، شما درو بگوشے لا الہ الا اللہ تفلحوا، شما کامیاب بے۔ نی ادا کفار مکہ چی گو، مشرکین مکہ چی گو، آیاں انچو کہ سورۃ صاد ءِ آیت ایں، انچو کہ اللہ تبارک و تعالی سورۃ صاد ءِ تہا ارشاد فرمائنی، اجعل الآلہۃ الہا واحدا ان ھذا لشیء عجاب۔ تو مشرکین مکہ کہ ہستیں تعجب ءِ تہا بیتاں، آیاں نگو کہ آیا ما وتی 360 کہ مئے معبود ہستاں، اے جو ما وت جوڑ کتگاں، اشاں ما یل بدییں، خالی اللہ ءَ جست بکنیں؟ تو اشانا کہ وہدے کہ انکار کو عزیزان محترم، پد ہمدا سیرت پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں معروف انت، چتو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم دعوت توحید شنگ کو اور چتو کہ ہستیں مردم مسلمان بیتاں۔ بہرحال اے توحید کہ ہستیں عزیزان محترم، انچو کہ ما گوشتگا، ایشی تہا درستیں خلاف و مسئلہ مسائل ہمیش تہا پیدا بیتگاں۔ تو باید انت کہ انسان ہرچ وڑیں عملے کنت، ہرچ وڑیں عبادتے کنت، ہرچ وڑیں قولی یا انا زبانی عمل بنت، زبانی عبادت یا انا بدنی عبادت، درو اللہ ءِ واسطہ بہ بنت۔ گوں اللہ ءِ گوما کس ءَ شریک مکنے وتی عبادتاں تہا، تاکہ شما شرک ءِ تہا ہما گوستگیں جو گمراہیں فرقہ انا گمراہیں مردم ہستاں، ہمایانی تہا شما شمار مہ بیت، تاکہ شما آیانی وڑا مہ بیت۔ تو اے کہ ہستیں عزیزان محترم دومی توحید ءَ، یا انا توحید ءِ دومی قسم ءَ۔ اور سیمی قسم کہ ہستیں عزیزان محترم توحید ءِ، ایشیا گوشگ بیت توحید الاسماء والصفات۔ اے توحید الاسماء والصفات کہ ہستیں اللہ تبارک و تعالی ءِ نام کہ ہستاں مبارکیں اور اللہ تبارک و تعالی ءِ کہ مبارکیں صفات ہستاں، اے ہمایانی توحید ایں، اے ہمایانی توحید ایں و ایشی معنی ہمیش ایں کہ ہرچ یک چیزے اللہ تبارک و تعالی وتی واسطہ ثابت کتا قرآن مجید ءِ تہا یا انا پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی سنت مبارکہ ءِ تہا آ چیز ثابت کتا، آ اللہ ءِ نامے بہ بی یا کہ انا اللہ ءِ صفاتے بہ بی، لہذا درستیں مسلمانانی سرا واجب ہمشی کہ آ اے چیز ءِ اقرار ءَ بکننت، آ پدا اے چیزاں ہم ثابت بکناں، آ اے نام و صفاتاں ثابت بکناں اور اے نام و صفاتاں تہا چار چیزاں چی دیر بباں۔ اے چاریں چیزانی وجہ چی عزیزان محترم مردم گمراہ بیتگاں اور گمراہیں فرقہ ہم در اتکا ہمے چاریں چیزانی وجہ چی۔ اولی چیز تو ہمیشی عزیزان محترم کہ اللہ تبارک و تعالی نام و صفاتاں تہا تحریف مکناں۔ اللہ تبارک و تعالی نام و صفاتاں تہا تحریف مکناں۔ و دومی کہ ہستیں اللہ تبارک و تعالی نام و صفاتانی انکارا مکناں۔ و سیمی کہ ہستیں اللہ تبارک و تعالی نام و صفات کہ ہستاں آیانی کیفیتا بیان مکناں۔ مثال کے طور پر اللہ تبارک و تعالی ارشاد فرمائنی قرآن پاک تہا، وهو السمیع البصیر، اللہ تبارک و تعالی، بے شک کہ اللہ تبارک و تعالی گوشداروک و گندوکے۔ چتو گوشداری اللہ اعلم، اللہ بہتر زان۔ ما کیفیتا بیان نہ کنیں عزیزان محترم۔ سیمی ہمیشہ۔ اور چارمی کہ ہستیں ولا تمثیل، اور اللہ تبارک و تعالی مثال دیگ مبی، پرچا کہ اللہ تبارک و تعالی قرآن پاک تہا ارشاد فرمائنی، لیس کمثلہ شیء وهو السمیع البصیر، لیس کمثلہ شیء وهو السمیع البصیر۔ اللہ تبارک و تعالی وڑیں ذات نیست سبحانہ و تعالی کہ مردم مثال بداں۔ لہذا اللہ تبارک و تعالی نہ نامانی تہا، نہ صفاتان تہا مردم مثال بدنت۔ اور اللہ تبارک و تعالی چہ اے وڑیں مثالاں چہ باید انت کہ انسان پاک بکنت اور اے وڑیں چیزاں چہ بالکل دیر بہ بی۔ اے چاریں چیز تاں عزیزان محترم، اولی ہمشیں کہ تحریف مکاں، دومی ہمشیں کہ اشانی انکارا مکاں، سیمی کہ ہستیں اشانی کیفیتا بیان مکاں، پرچا کہ اشانی کیفیتا بہتر و شتر اللہ تبارک و تعالی وت زانتیں، و چارمی کہ ہستیں مثال مداں۔ اور اے توحید تہا عزیزان محترم، اے کہ سیمی توحید کہ ہستیں توحید الاسماء والصفات، اشی تہا بازیں فرقہ کہ ہستیں، بازیں مردمے گمراہ بیتگ۔ چی واسطہ؟ آیاں ہمے چاریں چیزانی ما کہ بیان نہ کتا، آ ہمے چیزان تہا پترتگاں۔ آیاں اللہ نامانی تہا، اللہ صفاتان تہا تحریف پیدا کتا، یا انا آیانا اے چیزانی انکار کتا، لہتے فرقیانا، لہتیانا کیفیت بیان کتا، لہتیانا مثال داتا۔ تو باید انت کہ انسان چہ اے وڑیں چیزاں دیر بہ بی۔ اور اے فرقہ چہ لہتے فرقہ ہمیشہ مثال طور پر کہ الجہمیہ یک فرقہ مشہوریں، آ اللہ تبارک و تعالی نام و صفاتانی انکارا کناں، نہ مننتش، خیر شر، آ گوشاں نیستیں۔ اللہ تبارک و تعالی نہ نام استیں نہ صفات۔ و سکیں مزنیں مشہوریں گمراہیں فرقہ۔ اور ہمے وڑا المعتزلہ کہ ہستیں، آ ہم اللہ تبارک و تعالی جو صفات ہستاں، آئینی ہم انکارا کننت۔ او دگہ بازیں فرقہ ہستاں عزیزان محترم۔ بہرحال اے دوئیں فرقہ کہ ہستیں سکیں مشہوریں فرقہ ہیں کہ اے اللہ تبارک و تعالی نامانی و صفاتانی انکار کننت۔ تو عزیزان محترم، اے کہ ہستاں مفصلاً کہ ہستیں اے توحید سئیں اقسام انت کہ انی گوستا ما بیان کتا، اولی توحید ربوبیت، دومی جو سک مہم انت توحید الوہیت، سیمی توحید الاسماء والصفات، اے سئیں توحید اقسام انت۔ اور ہنچو کہ ما گوشتگا کہ اے کہ ہستاں عزیزان محترم، ما چا قرآن مجید چہ زرتگیں توحید سئیں اقسام، اور پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت تہا بے شمار شنی ذکر بیتا۔ اور انگا ما بچاریں خالی قرآن مجید تہا، مثال کے طور پر جو قرآن اولی سورہ انت، سورۃ الفاتحہ، اور قرآن جو آخری سورت انت، سورۃ الناس، اے دوئینان تہا توحید سئیں اقسامانی ذکر بیتا، توحید الوہیت ذکر بیتا، توحید ربوبیت ذکر بیتا، توحید الاسماء والصفات ذکر بیتا۔ انچو کہ اللہ تبارک و تعالی سورۃ الفاتحہ تہا ارشاد فرمائنی، الحمد للہ رب العالمین۔ رب العالمین کہ ہستیں عزیزان محترم، اے توحید ربوبیت ایں، اے کہ ہستیں توحید ربوبیت ایں۔ پدا الرحمن الرحیم، مالک یوم الدین۔ الرحمن الرحیم او مالک یوم الدین کہ ہستیں عزیزان محترم، اے توحید الاسماء والصفات ایں۔ اشی تہا اللہ نام بیتا ہستا و اللہ صفات بیتا ہستا، توحید الاسماء والصفات ایں۔ اور سیمی کہ ہستیں، ایاک نعبد و ایاک نستعین، تو اے کہ ہستیں عزیزان محترم، توحید الوہیت ایں۔ و نی رویں سورۃ الناس نیمگا، اللہ تبارک و تعالی ارشاد فرمائنی، قل اعوذ برب الناس۔ برب الناس، اے کہ ہستیں عزیزان محترم، اے توحید ربوبیت ایں۔ ملک الناس، اے کہ ہستیں عزیزان محترم، اے توحید الاسماء والصفات ایں۔ ملک الناس، اے توحید الاسماء والصفات ایں۔ الہ الناس، الہ الناس کہ ہستیں عزیزان محترم، اے توحید الوہیت ایں۔ اور قرآن کہ ہستیں عزیزان محترم، پر ایں چہ توحید سئیں اقسام۔ حتیٰ کہ علماء کرام گوشاں قرآن کہ ہستیں پورے قرآن توحید ایں۔ بہرحال عزیزان محترم، اے کہ ہستا مئے دومی موضوع ات و ہنچو ما گوشتگا اے موضوع کہ ہستیں سکیں مہمیں موضوع انت، پرچا کہ انگا مروچی انگا ما اے موضوع برابر سرپد بیتیں اور دیمے کہ ہرچ وڑیں موضوع انشاءاللہ کایاں، ما درستاں انشاءاللہ العزیز اللہ حکم مطابقا درستاں شری سرا سرپد بیں۔ دعا انت کہ اللہ تبارک و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں پیغمبر صلی اللہ علیہ وسلم سنتان سرا عمل کنگے توفیق بدا، آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔